Tune of Quran. এখন আমরা সূরাতুল হাশরের শেষ 3 আয়াত মশ করব ইনশাআল্লাহ। আমরা অনেকেই সূরাতুল হাশরের শেষ 3 আয়াত ফজর এবং মাগরিবের নামাজের পর পাঠ করে থাকি। অর্থাৎ আমাদের সূরাতুল হাশরের শেষ 3 আয়াত এখনও যারা আমরা সহিহ শুদ্ধরূপে তেলাওয়াত করতে পারি না, তারা আমাদের ভিডিও দেখলে অবশ্যই অনেক উপকৃত হবেন। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. ما شاء الله. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو. هو الله الذي لا إله إلا هو. عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. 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 هو الله الذي لا إله إلا هو. هو الله الذي لا إله إلا هو. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. একটু জোরে বলো। الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى. يسبح له ما في السماوات والأرض. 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 وهو العزيز الحكيم. وهو العزيز الحكيم. আলহামদুলিল্লাহ, আমরা সূরাতুল হাশরের শেষ 3 আয়াত খুব সুন্দরভাবে মশ করলাম।
আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। السلام عليكم ورحمة الله وبركاته.